امان، او منهنجي مٺڙي امان، اوهان مون کي اڇڙي کپي، اوهان ولائتي کپي، پئسا کپن امان ته مان چرس گهرايان نه ته مري ويندومانء امان، او امان ته مري ويندومانء امان. مري وئين ماڻي، تون به مر، جان ڇڏ ته کٽ هوندي ڪيان. هيء وارو ڪر وڃ سالار وڃ ان کان پئسا وٺي اچ ته مان نشي جو بندوبست ڪيان وڃ ته پريا. تون به مڙس آهين، ڦاهو کائي نٿو مرين؟ رحم ڪر، رحم ڪر پريا رحم ڪر. نور مٺي سان منهنجو سڄو جسم سڙي ٿو پيو. سڄي جسم ۾ ڄڻ ته جراثيم آهن جيڪي پچن ٿا پيا، اڇڙي نه پيتم مري ويندوسانء. تون رحم ڪرڻ جي لائق آهين؟ ان ڏينهن ڇا تون مون تي رحم ڪيو هو، جنهن ڏينهن منهنجي مٿان ظلم جا پاڙ اڇلايا ويا؟ نوجوان ڇوڪريون بي صبري سان جنهن خواب لاء انتظار ڪنديون آهن، هن ڏينهن تون مون کي بگهڙن جي حوالي ڪيو. منهنجو روح رتو رت ٿي ويو. ڇا تون منهنجي جذبن جو ماتم ڏٺو؟ منهنجي جذبات کي اڏي تي رکي ٻوٽي ٻوٽي ڪري ڇڏيو. ڇا هن ڏينهن توکي رحم آيو؟ پريم مان هٿ ٿو وڌايان، مون کي معاف ڪر. پريم مان ڪنو آهيان، مان مڃان ٿو مان گندو انسان آهيان، گنهگار آهيان، پر پريم آهيان ته تنهنجو مڙس نه. مون کي نشو گهرجي. پئسا گهرجن، اچڙي نه پيتم ني ته پريون مان مري ويندوسان، ٻڌائين ٿو مري ويندوسان. تون مول ئي ته آهين، ضمير مول، غيرت مول، انسانيت مول. بسم الله بسم الله بلڪه ست بسم الله جو اڄ ننڍڙو رئيس گهران نڪري پيو آ. بابا بابا توهان جي طبيعت ڪيئن آهي؟ ها تون ڪير آهين؟ ننڍڙا رئيس وڄائي ڇڏي يار بلڪه تباهه ڪري ڇڏي. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.